bonjour étoile, tu es la première toi, hein? Tu me surveilles, hein, étoile d'or. Eh oui, je vois que tu es la première. Tu me surveilles, hein? Hein? Oui, je vois que tu es la première, notée. Comme d'habitude, bien sûr, comme d'habitude. Eh oui, je vois, hein? وقيلا القلب عند خوه. Ah, maman. Je sais moi aussi, والله حنونتي, والله je t'aime bien. J'espère كاش نهار تفرحيني. على بالك علاه. Je sais, Rivière. كوكو حنونتي. شكون اللي دخلت سعاد aussi. واش راكم البنات؟ واش راكم؟ ما حبيت نغني لكم. حبيت نغني اليوم. زوزو سولي. ان شاء الله. يا رب. يا الله يا كريم. وتفرحيني ان شاء الله يا رب. بونجور الجيروا، السلام عليكم. حابه نغني. حابه نغني، كانت تضحك عليا بنتي كنت نغني، نغسل في الماين ونغني. الحمد لله يا ربي، الحمد لله. بونجور بونجور بينتو. والله غير الحمد لله سعاد. جيسبر توا وسياك الحمد لله. شاشي لا روز. بونجور ما بتيت سور وما في. كوكو ميمي. سلام شاشي، لا واش راكي؟ حبيت نغني. j'ai envie de chanter. ما تضحكوش على الصوت تاعي. ها الهلا يزيد كتر. انا عييت، انا عييت. عييت ما نصبر، ولا ناوي تغدر. قولها قولها. بونجور بنات، جيسبر كو فوز كامل ملاح. جو شونت. باش نشونتي لحبيبتي، نغني. لا يزيد كتر، لا يزيد كتر. انا عييت. ولا نغني لكم ام كلثوم. انما للصبر حدود، للصبر حدود. واش نغني؟ بونجور على ميمو. صباح الخير نصيرة، صباح الخير عليكم كاملين. حبيت ندوز ان بتي مومون معكم. والقي فراشي بارد. هاي مناش نغني هذيك، خاطيني. قالت عييت مرقادي وحدي طول الليل. ندور اونريكو مارسياس. الوغ لا لكل. بونجور محمد. بونجور ولد بلادي. شراك؟ زازو زايد. صباح الخير، صباح النور. واش راك اخويا محمد؟ صباح. اسمح لي مانيش ندخل الفيسبوك غارمون، وكي نلقى الميساج راني ريبوندي. كي تشوفني ما جاوبتش عرفني ما رانيش فما. ماما ماما بونجور. بونجور بونجور. j'ai pas je sais pas je plaisante. ما تعرفيش. ولي كي يقول هذيك تاع انريكو ماسياس ما نعرفها. بونجور زازو زايد. صباح الخير سالم. ماما صباح الخير. بونجور محمد، واش راك خويا؟ صباح الخير نار، صباح النور والياسمين والربح نصيرة. صباح الخير اختي، صباح الخير. on peut parler de tout et de rien. حبيت نهضر. attends, ils sont jolis. Ah, ils sont jolis les filles de mon pays. شو قلتي؟ انتي عندك ضعيفة. انتي عندي
ضعيفة. Ça veut dire quoi انتي عندي ضعيفة؟ J'ai pas compris Nassera. Bonjour Hirondelle, rebonjour. Nina Nasserine. Qu'est-ce que tu veux dire Nassera? انتي عندي ضعيفة. Oui, je suis faible. Oui, oui, oui. Oh, qu'elles sont jolies les filles de mon pays. Voilà. Alors j'aimerais bien savoir qu'elle me répond هذه الأخت نصيرة. قالت لي أنت عندي ضعيفة. Oui, je suis faible. Très faible même. Il est où le problème? C'est un défaut? C'est un défaut? Tu peux me répondre? Alors, Zawi Mohamed Aziz. Des nouvelles? Quelles nouvelles, Zawi? Des nouvelles de quoi? Ah, elle veut dire le net. Ok, ok, ok. Mohamed, quelle nouvelle, Khoya? Mes nouvelles? Alhamdoulilah. Alhamdoulilah. Alhamdoulilah, tant qu'on est en vie, on survit. Voilà. On vit pas, on survit. Alors, ندمروا كيما كامل الناس. Je suis ni la première ni la dernière. ربي إن شاء الله يبعد علينا هذا البلا وهذا الوباء ونهبطوا البلاد ونشوفوا بلادنا ونشوفوا حبابنا. Ah, ok, ok, d'accord. Merci Ribière, j'ai mal compris. Rania salam. Salam أختي. سلام أختي السلام السلام السلام. حبيت نعرف فوالا on parle de اللهجة تاعنا الجزائرية. خلينا من المغاربة وخلينا من لي زوتر دول نهضروا على بلادنا. بونجور شيراز، صباح الخير عليكم كاملين. جيمري بيان واحد يجاوبني باسكو دي فوا on se moque des mots. كلمة كل واحد اللهجة تاعه، كل واحد كيما نقولوا كل طير يعيط بالغاه. ولا راني غلطة؟ حنا الجزائريين عامة يعني en général on utilise beaucoup les mots en français. علاه؟ les mots espagnols aussi, hein. Même les mots espagnols on l'utilise. Oui, tout le monde le sait pourquoi. ولا راني غلطة البنات؟ أنا جمري بيان وحدة تقول لي كيفاش نقولوا المونطو. المونطو ديما تقولي البسي الفيستك ولا البسي المونطو تاعك. ديما مام المرا كبيرة كيما حالتي تقول لك البسي المونطو تاعك ولا البسي الفيستا تاعك. عمر ما شفت وحدة مرا ولا راجل يبدا يشري يقول راني حنشري لو مو فيست فيستا يقولها بالعربية باسكو لو مو فيست سي ان مو فرونسي. ولا مونطو يقول لك مونطو سي ان مونطو سي ان مو فرونسي. ولا لا ريفيير فوالا. الوغ كي تخرج وحده وتقول بزاف اللي نسمعهم يقولوا الكبوط. الكبوط صحاب قسنطينة يقول لك الكبوط اللي هو لو مونطو. هل كل مو كبوط si on le regarde bien c'est même pas un mot arabe. Non. البالطو. البالطو. Oui, البالطو. Alors, c'est quoi le بالطو؟ allez فهميني البالطو c'est quoi؟ بالطو فهموني. كون نقول لكم باللي كيف سموه هذاك المونطو اون عرب تقول ما نقدروش نستعملوه، ما نقدروش ننطقوه. ديجا سي ديفيسيل. المعطف. المعطف تقول انا حنشري المعطف يقول لك هذا المعطف. امين محمد امين. جيسبر انت فين راك مليح. جيسبر خويا يكون مليح بصحة جيدة ان شاء الله يا ربي.
J'aimerais bien un jour ندير live عندكم في اليوتيوب. Salima, tu nous as posé un piège, ma sœur. Quel piège, اختي؟ سلام ليلى، سلام ليلى ليلي. لا غني يا اختي ما درت لكمش انا، جي با بوزي دي كيستيون بياج. انا حبيت نعرف، ماذا بيا نتعلم. عرفتوا قالت؟ بردوسو برتصو برتصو. Notre dialecte, c'est un mélange français-espagnol sur amazigh et chaoui. Exactement. Voilà. C'est un mélange. Parce que في الاخر حنا عندنا في الغرب الجزائري، وعلى بالك انت كي من الغرب، حنا نقولوا الزروديه. كي تقولي الزروديه كاين الناس اللي يضحكوا عليك، ولا لا اختي؟ كي تقول personne ne peut te répondre sur un montant en arabe. Personne. Alors وكي نقول لك انا بلي سمو يعيط، كاين الناس اللي يعيطوا له الكبوط. هيا فهميني معنى الكبوط. حنا بكري كنا صغار، كم على بالكم كامل ملي انا المنطقه اللي زايده فيها اللي هي معسكر. بونجور نهال، بونجور اختي، بونجور. الناس تاع برا تاع اللي خارج المدينه يقولوا الكبوط. نشفى عليها صغيره كنا نضحكوا على كلمه الكبوط. بونجور سوسو ادامير، بونجور تو الموند. بون غانيه جو سي با دو، واش من المنطقه انت منها؟ حنا بكري نشفى عليها مي كنا صغار، كي يكون يقولوا لها جيبي لي الكبوط نضحكوا. واش هذا الكبوط؟ افيك لو طون كي كبرت وتزوجت ودخلت في عائله اللي ماهيش من المنطقه تاعي، اللي هي منطقه قسنطينه، كلمه الكبوط سمعتها عندهم. او قلت كي صبيتي خسا بوتيت لو كابوت. نو نو الكبوط، كبوط. عسلامة وليدة، عسلامة. بونج فوالا سطيف. اما لا صحاب قسنطينة فاني يقولوا الكبوط. حنا عنا هادي كاسي بونجور، هادي كو جو برونونس بيان ام زيزي. صباح الخير. Non, une veste, ça reste un mot français. Ça reste un mot français. Oulida, on est bien clair. Quand tu dis une veste, c'est un mot français. Oulala. Je veux bien وحدة اللي تكون يعني تقرأ قارية العربية مليح، يعني تتكلم باللغة العربية، تقول لي لو مونطو اون arabe. اون arabe. باسكو لو كانت تقولها وحده تبان لنا بلي سي بيزار. مي سي كوا سو مو لا؟ دو il vient ce mot? D'où il vient? Non, ستيف on dit البالطو. هيا البالطو، هيا حنا فاني نقولوا البالطو. هيا جيبي لي كلمة البالطو شا هي. سي با ان مو arabe. هي نورمالمون المعطف. المعطف. voyez المعطف. جامي دكتور دي عنمو اللي يبيع لي مونطو وتقول له عطيني المعطف، يقول لك يا اختي انا ما عنديش، هو معلقين عنده المعطف كما قلتها لكم قبيله. وي احنا فاني غانيه اون دي البالطو. البالطو كما لا دي الاخت ليلى سي ان مو ترك. voyez. نرجعوا. attends. oui mais c'est capot, c'est certaines régions
du Kaby qui disent cabote. Oui, ben, le cabote, oui, le cabote. Qui تقولي le cabote, les gens ils vont comprendre autre chose. Tu vois, Ourida? وما كاينش غير le mot cabote. Le balto chez nous c'est un gilet. Ah, tu vois? Ah ben non, le balto c'est un mot turc. Pour vous dire باللي حنا عندنا في الجزائر نهضروا كاع اللهجات. كاع اللهجات. Mina Mananou. Bonjour ma soeur, bonjour. Voilà. Voyez? Ali Heda. Ah, la connexion. Oh, tu n'es pas la seule. Hein. Il y en a pas mal qui se plaignent de la connexion. On fait avec, Hanouti, on fait avec, Rivière. C'est pour ça que nous, كي وحدة تقول كلمة كي تقول كلمة تبان باللي الي بيزار الي بيزار ونعلقوا عليها ونردوها لها اسم ونردوها لها وي اللي لهجة كاع الجزائريين شرقا غربا جنوبا الاخر كيسموها نعرف غير ثلاثة بالعربية الجنوب والغرب والشرق الاخر كيسموها سلفتها لا سي l'ouest, le sud et le nord, voilà. Le nord, je sais, نعرف نقولهم en français, mais en arabe على باليش. نعرف ثلاثة برك. Pour moi, نعرف غير ثلاثة en arabe. الشرق والغرب والجنوب والأخرى bon. شمال. Je crois شمال, voilà. هاني لقيتها. Tous les pays qui ont envahi l'Algérie, on a appris un peu de leur langue. Exactement. الشمال, voilà. Merci, شمال, oui. لقيتها. Et oui. Alors, واحد ما يضحكش على اخوه باسكو كل واحد ينطق باللغه تاعها كون تجي تشوفي ما نهضروش في هضرتنا on n'est pas en train de parler notre langue moi la première انا الاولى ما نقدرش je peux pas tenir une conversation entièrement en arabe واحد راح للبوسطة قال للمرأة أعطيني طابع بريدي قالت له ما عندناش يا خويا قال لها هاو الرجال بحتيلو دوكا بركة قالت له تهضر على تنابر فوالا نقولو تنابر التنابر هاو هذه تنابر هضره Alors, mais non, l'être différence des lahjat, c'est exactement, bravo Ourida. Normalement, كل واحد وكيفاش تعلم كيفاش سمع مي كان صغير كل واحد كيفاش تربى على كلمة حنا نقولوا لها نتوما تقولوا صحاب قسنطينه نهضر لك على حسب باسكو عشت مع ناس قسنطينه مي كنت نقولهم الباربا يضحكوا عليا وهي الباربا سي البيت خاف voyez. Alors il y a même des mots chez nous qui sont grossières d'entre exactement كيما الطابونه Les Tunisiens يقولوا كبوت je sais أو تقولي لهم الآخر attends كيسموها التريكو le tricot un tricot un t-shirt التوانسة يقولوه المريول حنا عندنا المريول ولاني غلطة نهال هيا توانسة كي يقولوا التريكو ولا ان بول ولا ان تيشيرت يقولها سقم مريولك اختي حنا عندنا مريول كيما المريولة سليمة نو ولاني غلطة
نهضروا على خير حاجة وحدة ما نقدروش ميم با ننطقوها. اون بو ميم با لو دير. حنا امبوسيبل تقوليها في جماعة. tu vois المريول. هيا المريول، حنا عندنا مريول سي اوتر شوز، ان بون فيفون، quelqu'un qui rigole, qui aime la vie. مريول. هما عندهم المريول تريكو، ان تريكو. البوستو ولا الغوستو، البوستو جو كوا. البوستو جو كوا، البوستو ولا كومي لو سوتيان غوش كيقولوا له البوستو. ديال البوستو شتا هو البوستو. انا قاعد نقول بوستو، شحال تقول بوستو. بوستو جو كوا. Et essaie de le prononcer bien. Écris-le-moi, Mihel, parce que je sais que toi على حسب النظر تاعك كي جبتي لي توانسه راكي تونسيه. كيقولوا نضحكوا عليهم. البوسطو ابنتي كي تقولي البوسطو نقولها وحده جزائريه كسوا شرقا غربا جنوبا شمالا، نقولها راني باغي نشري البوسطو، تقولي اختي شنو هو البوسطو. لو بوسطو سي كوا؟ سي كي ça veut dire le boston? Je sais une gorge en Tunisie. Oui. والله j'ai entendu que كاين عندي البوسطون شي البوسطو. Oui, le boston. قولي خوك ولا شي البوسطو صافي. Oui. Elle va lui dire Paco, attends, attends qui سميتها الفيفد. الفيفد هذه جديدة اختي. الفيفد. الفيفد ما نعرفهمش، حاجة جديدة. Alors, السروال عرب de femme, ma grand-mère l'appelle الحفاض. فوالا الحفاض. هذاك السروال تاع دليوة، تاع فايفيان، تاع اللي يلبسوه التراكا، يلبسوه مام التوانسة، مام الأمازيغي، نون با الأمازيغيين. الأخ كان معايا هذاك أخ محمد، منين زاب يلبسوه. وتاوعنا بكري، تاوعنا بكري كان يلبسوه. Alors les vrais Algériens disent الفافد. الفافد هيا فاهمين. Écris-le-moi en français pour que je le prononce bien. الفافد. سروال اللوبيا لي زاجيروا اوسي. انا ثاني حنا كان يلبسوهم، تلبس لك سروال من التحت. حنا ما كانوش لا كيلوت يلبسوها. بكي يابي با كيلوت كوش بدل الحال. شنو يصوتي تلبس لك السروال الرفاد، صدي غير يرفد لها مواعينها من تحت. ها نو جوستي تقول فيفد. صدي تلبد لها مواعينها. سي لا ميور سي لا. ولا لا اختي ليلى. واليوم دوك لو كان نخرج انا ونهضر ونقول لهم عطوني رفافد، راني شيت رفافد، تقول لك سي كوا رفافد. ويدوروا عليا ديك كلاش يقولوا لي رفافد. ما يرفد ما يرفد والو. لا يرفد. بونجور جيجي. بويا هذا نورمالمون ما نضحكوش عليه، باسكو كل واحد واللهجة تاعه. بونجور اختي جيجي. كل واحد وعنده اللهجة تاعه، كل واحد. كان يقول شوف، كان يقول شوف. احنا شوف نقولوها في الشرق في الغرب، بصح كاين المناطق تقولها دنق دنق. شوفي واني درت لكم اغنيه. الفافد. الوغ دوك ندير لبنتي تخوصو تاع الفافد. Ou les culottes. D'après toi, le culotte, c'est un mot français, non? Merci beaucoup, Gigi.
ميرسي يا حنونتي، ان شاء الله تكوني ديما زاهيه انت فاني. On voulait changer un peu le rythme. فهمتي؟ Est-ce que tu m'as compris, Gigi? On parle. Attends. Le balba, moi j'ai rigolé. Allah غالب. Rien à voir avec. احنا في الغرب. دوك نقول لكم اصحاب الغرب. كاسي. Non, pas كاسي. ريفيير. كي تقولوا البيتخا بالعربي قولوها. فوالا. مانيش عارف انتي كاسي منين. الكمبوش. اختي جيجي كي تقولوا البيتخا بالعربيه. ولادي خلينا لي زونفون دي بول. لي زونفون دو بول تقولوا البربه. احنا نقولوا البربه. تقولوا البيتخا بتوما. لا يا اختي احنا في وهران وفي معسكر نقولوا البربه. ما نقولوش الاخر. Ou le montant en arabe, comment tu le dis, Gigi, puisque là, كيمانا يا كبيرة كي تقوليها بالعربية. Allez, dis-moi. Alors, mais Cassie, le mot betterave, c'est un mot français. قولي لي بالعربية. قولي لي. Dis-le-moi. كيما لي فيك دو بارباري. حنا يقولوا له باللي الهندي. pourtant rien à voir avec الهندي. وي الشمندر باللغة العربية. أنا نهضر لكم في داركم كي تقولها. الشمندر على بالي سموها الشمندر. جو سي كوني كيما قلت لكم لي فيك دو بارباري. كان يقولها الهندي، كان يقولها كرموس النصارى. شو جابها كرموس النصارى اختي؟ نطلع اختي جيجي. سيابك جوا حنونتي. وراكي نطلع جيجي اختي. جيجي انا قبل ما نطلعك مولاي بيسخا اونغوجيستري حنونتي. درقي وجهك كتبتك راسي والله درقي عليا وجهك. صباح الخير. ماشي باسكو سخا اونغوجيستري مون لايف. جيجي اختي كاش طون فيزاج حنونتي باسكو سخا اونغوجيستري. اوكي. معليش ما ناش للضر باش انغوجيستري سي با غراف ما شيري. صباح الخير عليكم. صباح الخير حنونتي، واش راكي يا جيجي؟ لاباس مليحة. صافا الحمد لله. يا دي ويدي بيان. فوالا قلت لك حنا شوابين صاي كرهنا من نشتكم. هيا وي ستيكوت. فوالا الوغ في مصر علي كي تقولوا البيتراف تقولها بيتراف تقولها البربر. لا نقولها بيتراف. حنا في مستغاليم on a beaucoup de mots qui tirent des mots français quoi. فاهمة؟ Non, c'est pas uniquement مستغاليم parce que qui tu regardes j'ai parlé du manteau. Le manteau, comment tu le dis en arabe? بالطو. بالطو. بالطو c'est pas ماشي كلمة عربية، كلمة تركية. لا بصح par contre la veste نقولوا vista. Oui, mais est-ce que d'après toi, est-ce que le mot vista c'est un mot arabe? Je sais pas si c'est italien ou espagnol. Tu peux le mettre le chargeur s'ils sont, tu me dis. Comment? Tu veux m'en charger s'ils sont, tu me dis. Ok. Oui, c'est un mot espagnol. Parce qu'il y a beaucoup, vu que à l'époque il y avait un mélange d'italien, d'espagnol et de français. Bon, nos parents. N'oublie pas, il y avait les Turcs avant aussi, hein. Oui, bon, les Turcs, bon, on n'a pas. Moi, je connais pas des mots turcs. Mais ça, nos parents, nos arrière-grands-parents, tellement ils s'aiment, يعاودوها عوجة. بقات هذاك الكلام tiré du français, mais pas totalement francisé, quoi. Est-ce que tu as entendu un jour ta maman
Bon, je ne sais pas si elle est encore vivante ou la حية. لا الله زعما يرحمها. ربي يرحمها ويرحم أمتي محمد. آمين. ما كانتش تقول لك موتاتو موتاتو. لا C'est les ما enfants en espagnol. non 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 Ils avaient non un mélange oui français-arabe et même turc. ouais si c'est vrai que là je sais qu'il y a beaucoup de mots qui tirent du français tu vois bon Ah après ben, est-ce que tu as déjà entendu Anissa Sabah al Khair, اختي سلام. Est-ce que tu as déjà entendu le mot cabote? لا هذه ماشي من جهتنا كبوط راح وجهي لا لا حنا غير زيزه وصاي هذا ما كان Tu vois, après cabote, il y a oui des endroits, même حنا عندنا اللي خارجين من مدينة تاع معسكر، c'est-à-dire les environs oui. اللي ساكنين على برا، يقولوا Ouais. الكبوت. Et c'est quoi Ah ben, le moto. ah d'accord d'accord قسنطينة في الصيف بزاف لصحاب الشرق يقولوا كبوت. oui Oui, mais oui cette région aussi ils ont leur langage tu vois. tu vois ouais Alors, enfin tout le, ça la squila, c'est espagnol, on le dit à Aït-Mouhou. Bien sûr, ouais le ka'at, comme elle a dit ka'at. الكعط oui كعط C'est quoi le ka'at? C'est un mot turc. ah d'accord صباح الخير Pour te عليكم dire, البنات احنا لو كان نجي نشوفوه الجزائر normalement on est fiers. On parle plusieurs langues. Même oui الواحد اللي ماشي قاري, il utilise les mots étrangers. ben oui après ben c'est un enrichissement c'est quelque part hein Exactement, exactement. وعليكم السلام اللي دخلتوا. وعليكم السلام. سامحونا نهضروا. J'ai pas pu dire Ouais. bonjour à tout le monde. Vous voyez, après comme tu dis كل المنطقات وعندهم حنا يهضروا نقولوا كل طير يلغى بالغاه. يعطيك الصحة نيشان فوالا Parce que c'est pas parce que tu entends un mot, تعرفي ياسمين salam, salam. C'est pas parce que تسمعي كلمة جديدة عليك تضحكي عليها. كل واحد وعنده ينطق بكلمة. non ما نضحكوش mais je veux dire quand on entend un mot on sait pas ce que c'est après نعرفوا واش معناتها des fois Alors, نتبسموا صح قولي لي ضحكي إذا بغيت نسقسي كلمة سبيطار. سبيطار. Est-ce que c'est un mot en arabe? ah moi j'ai toujours dit سبيطار Bonjour, tata Jasmine. Bonjour, bonjour, Salima. Bonjour, Jasmine Ortiz. Bonjour. Tu لا vois, c'est un mot arabe on l'a toujours dit حنا شي دو سبيطار سبيطار كيما لا mais, كلينيك نقولوا mais لا si tu كلينيك cherches bien, mais si tu cherches. Bonjour, des esquifous. Bonjour tout le monde. صباح الخير عليكم كاملين. Quand tu oui regardes bien, on utilise des mots que c'est pas les nôtres. et c'est ce que je te disais que nos parents ils ont appris par rapport à la colonisation d'avant et ça reste quoi dans notre langage regarde ce qu'elle dit. هذه اللي ما تحشمش كاسي. شو جا كتبت؟ ما مانيش نشوف اقراي كلمة راه معانا رجالة. دارت زبيطار وهي سبيطار ماشي زبيطار كمان. arrêtez les conneries les filles là Voilà, franchement il faut pas dire ça quand même. non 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 نضحكونا il faut pas exagérer arrêtez Voilà, on parle, il faut pas casser. Non, là tu exagères casser. non Là non tu non exagères. là tu le dis tu ironises ou tu veux t'amuser et tout Voilà, c'est notre secret de famille. Nous, on est en train de parler les mots utilisés dans notre. Oui, tu rigoles, oui, bien sûr. Mais ah heureusement on est en train de parler اللهجات اللي عندنا في oui الجزائر. bien sûr الواحد يلغى بالغا كل بلاد هيا شوفي يهضروا جيجي اختي لو كانوا نقول لك باللي لو مونطو اون عرب سموه المعطف. ah تجيكي ben بالك tu انت vois je viens de l'apprendre المعطف جي لابري اوجوردي. دوك ah ben تروحي c'est bien عند واحد يبيع. تروحي عند زان ماغازان عندنا في الجزائر ويبيع oui غير المونطو. تدخلي oui تقول له اعطيني المعطف يقول لك لا والله اختي والله ما عندي. والله
هو معودهم. Ah, ben écoute, on apprend tous les jours, hein. Il faut apprendre dans Bien la sûr. vie. Ben oui, l'ignorance, c'est pas, c'est vraiment Et l'ignorance. voilà, et voilà. C'est pour ça Mm. واحد كي ينطق باسم كلمة واحد ما يضحكش عليه. هذيك اللهجة تاعه هذاك تعود عليها، تعود عليها. Ben, Et c'est habitué moi, à dire le mot. أنا نقول باربا باربا تقول باربا. Bon, quand je parle avec mes enfants نقولهم باربا ما يفهمونيش نقولهم بيتخاف. voilà. مي مي كي نهضر مع اختي ولا مع وحده بنت بلادي ولا ما نجيش نقولها بيتخاف نقولها نو ديزولي الباربا. Barba. Oui, bon, باربا tout le monde sait plus ou moins. Plusieurs régions, ils goulent le barba ou. شوفي انا مره قلت نقول ولادي كون نقول لهم ولاد الجيت يضحكوا عليا. يسي كوا ماما ولاد الجيت Ah, ah, اوبليجي نحن نقول نقولوا لهم بيض. نقولوا بيض البايو وخلاص. نقول لهم البيض قول سي كوا لو بلون. شو اوبليجي نقولها العظام باسكو elle s'est Ah, habituée à dire الاخر. على هدرتك. Ils sont habitués par rapport à comment tu parles, tes enfants. Et mais nos enfants, c'est pareil. Exactement. انا Voilà. نشفع عليها بنتي الصغيره كانت petite. Oui, D'habitude je parle un peu en français avec eux en même temps l'arabe. oui, قلت لها امسحي لي فك. Elle était oui. dans la salle de bain. قلت لها bon nettoie ton nez. قلتها لها بالعربيه قلتها مسحي لي فك. قعدت تحوس اللي هو نيفها. سي كوا نيفها Ah, باسكو elle est habituée نقولها باللي مسحي خشمك ah, خشمك. d'accord. Ah ben, احنا نقولوا النيف. خشمك احنا non. نقولوا النيف. Et وي pourtant, entre vous et nous, il n'y a pas beaucoup de distance, hein. مي كان بصح مي كانوا بون دوك مي كبروا يعرفوا مي كانوا Oui. صغار باسكو باباهم يقولها مسحي خشمك ولا Ah bah, oui, c'est vrai. là, C'est vrai, oui, oui. Quand deux cultures se mélangent, c'est vrai que la langue aussi, elle fait beaucoup. et voilà Oui. السنارية. Ben oui. السنارية هي Ouais. روحي فهميني تي السنارية سي كوا. من انا عندك عندي اختي. السنارية. اليوم بديت نقرا عندك سليمة. قلت تعلمي تعلمي يا وذن الكلف. خالتي يا خالتي وذن عقولة. Et باردون. c'est quoi ce que tu disais là? السنارية هي الكاروت. Ah bon? Mais صح. أنا تعلمت خيزو bon les Marocains. خيزو سي ماروكان بصح Voilà. احنا عندنا في الشرق الجزائر يقولها خيزو يقولها السنارية. Ah, اختي احنا نقولوا زرودية tu احنا vois. نقولوا اللفت. احنا نقولوا اللفت. Non, لفت c'est le navet. الاباء هما يقولوا خردل يقولوا باللغة الفصحى. Ah d'accord. Un mélange. Et c'est ça qui est bien chez nous, chez les Algériens. هذا الميلونج هي اللي مليحة عندنا. Ouais. Qu'est-ce que tu veux? C'est bien. C'est comme c'est une culture. Enfin, c'est un mélange. C'est très enrichissant hein, pour nous. Hein. On doit le Exactement. savoir. On doit le faire. Exactement. Exactement. صباح الخير عبدو خويا ولا ولدي. C'est la faire. صباح الخير. Tu vois? Et Non, c'est les pour ça que enfants, les enfants, la langue maternelle. Les enfants, c'est vrai, ils travaillent la langue de la famille, quoi, du cocon familial. Ils travaillent à la langue, ça dépend comment on leur parle, eh ben, ils comprennent ça. Après, ils entendent des mots différents. non, c'est pas الخردل, c'est pas le maïs. الخردل لو كان نفتشوا على كلمة الخردل تعرفي c'est quoi? C'est la Non. moutarde. Ah, d'accord, c'est vrai, oui, oui. Ça me disait quelque chose, oui. Oui, c'est la moutarde. Bon, le khardil, en Algérie, il n'y en a pas à l'époque, hein. Maintenant, oui. ما savoir دوكا comment. مش كاين الحمد لله مش كاين مش كاين. Ouais, دوكا là, نفتشوا على الخردل سي لا moutarde, c'est des graines de moutarde. oui, les graines de moutarde, oui. Oui, oui, oui. Voilà. Ouais. مي في الشرق الجزائر الخردل هما عندهم اللفت اللي نقولها احنا اللفت. Lift, d'accord. Voilà. Oui, je sais Lila, je sais. La moutarde c'est الخردل. مي في الشرق الجزائري الخردل هو اللفت عندهم. وي بورتال اللي كاين صواحي سمعتهم
اللي حبسوا لي راسي نقول لهم نو Eh oui. سي الجزائر كما قال له واحد vous les Algériens vous parlez beaucoup le français vous utilisez beaucoup les mots français قال له حنا oh là jamais déjà il a utilisé jamais Ben non, mais après, comme je te disais, il y a des mots qui sont tirés du français, de l'espagnol, c'est un mélange de oui tout mais avant, انا et نقول ça لك change باللي tout. واحد قال له باللي vous les Algériens vous utilisez trop les mots français قال له حنا احنا jamais déjà il a utilisé le mot jamais وعليكم Oui, ah السلام محمد إدريس وعليكم السلام oui, وباينين Lila, c'est ça. Bon, c'est vrai que كل واحد دوك ينطق après ça fait rire, peut-être certaines wilaya عيب, tu vois, c'est فوالا هيا délicat. انتم عندكم في مصر علي تقولوا الجعبوط Oui, والناس يقولوا الحار، احنا ما نقولوش الحار. الحار الحار لو بيمون فوالا الحار كما كما حنا الفلفله. نقولوا جوحر حنا نقولوا جوحر لا احنا نقولوا ديريكت الجعبوط اخدي، وكاين اللي عندهم جعبوط عيب، كاين اللي عندهم جعبوط حاجه اخرى. دونك لا tu vois quand ils veulent كاين toujours الجعبوط وكاين العيبوط يفو با ايوه ميلونجي كاين ouais. العيبوط وكاين الجعبوط السلام حنا. وي ابخي كيما الفلفله احنا نقولوا فلفله، كاين يقول فلفله حلوه، كاين سي با كل C'est كومون pour دي كل ça, بلاد alors تعيط. mon but à moi de ce live, de وي dire l'Algérie, elle utilise beaucoup de mots différents, des dialectes, c'est-à-dire des لهجات بزاف عندنا. ben oui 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 oui, rien que حاجة tu توجع. descends dans le sud, tu descends dans سلام le sud, إيمان وعليكم c'est une السلام إيمان. واه سي بور سا واحد ما يعرفوش كيما حنا. دروك انا دوك يسموني البربق دوك يعيطوا لي البربق ينسوا الاسم اللي كانوا اه مسميني به يعيطوا لي البربق. وعلاش ماشي خساره فيك الباربه حمراء فيتامين فيها كل شيء Ah bah مالكي oui, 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 صغيره bien حمراء ومكوره، tu vois ce que je veux dire. et oui, Eh ça oui c'est le but. Chez les bah, Kabyles, El Djabo, c'est le nom. oui Euh, نعم nombril, Jamil, oui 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 c'est vrai, El c'est vrai on Djabo, dit entre le كاين اللي nombril, يقولوا le نقولها nombre العيبوط, ديما. نقولها العيبوط. Entre اه العيبوط والجعبوط, c'est deux choses امم différentes. امم حنايا لا باين لو نومبريل نقولوا السره. الصورة فوالا مم. فوالا سي بور سا نقولهم احنا البلاد تاعنا الجزائر كبيرة البلاد اللي أنا عايشتها اللي أنا عايشين فيها لا مليح كبير. واحد يعرف كاع اللغات تاع البلدان، اما واحد يسافر ما يتودرش تشوفا باسكو تنجمي تشوفا dans une autre wilaya tu utilises tes propres mots, les gens ils te regardent bizarrement, peut-être c'est un gros mot, peut-être ils وي comprennent pas. فوالا انا كي نهضر عندي جيراني مغاربه توانسه لي كوموريان دي ان بو دو تو كي نهضر مع تونسيه باش تفهمني جو اوبليجي دوتيليزي لي مو تاعها Voilà ما في me voilà dit pourquoi je dis parce que je vais tenir une conversation avec elle va pas me comprendre bah oui. تهضر معايا غير السوارت هيا فاهميني السوارت حتى هي السوارت انا ما نفهمش، يجي une amie aussi tunisienne on se voit une fois par an، من تبدا تحكي معايا نقولها غير واه واه، تقولي فهمتيني نقولها واه وانا ما فهمت والو. il faut apprendre le jabot Eh ben attends non, pour ne le pas la vexer, jabot tu vois. c'est le nombril en kabyle oui. Notre pays est beau avec son mélange de cultures. Bien Exactement, sûr, Lila. c'est nous, en réalité, c'est nous, on n'a pas cette notion de savourer le langage multi, t'as le pays تاعنا, tu vois. Oui, c'est les clés, Lila. Oui, ah ben, السوارت عند القبائل بيتو عند المغاربة يقولوا لهم السوارت حنا نقول لهم لي كلي. Alors, eh, Regarde dans notre pantalon qui est dans l'armoire de l'autre côté. Si, mm, le bleu, tu l'as mis. Vous voyez mm. الشرجة لو كان تجي نشوفوا بزاف Oui, ça, j'aime beaucoup, ouais. الكلايم Ouais. اللي لازم مام انا دي فوا نهضر مع جارتي نقولها حبك مدي لي السطل السطل سي كوا السطل هو البيدو Ah, d'accord.
سي بور سا اللي نقول لك باللي يعني يبو اكسبتي اللهجه تاع الاخرين سي سا كي في كي يقولوا Soyons tous en harmonie. l'harmonie, voilà, comme elle a dit ma fille. Bonjour Mélissa, bonjour. Même la cuisine algérienne, un peu. Oui, le mot cousine, aïe, cousine. Ben, c'est la cuisine en français. Ça vient de mot cuisine en français. Non, Espagnol. c'est Ah, espagnol. cocina, oui, oui, La c'est espagnol. cocina. Attends, attends. La C'est cousine. espagnol. C'est اللوبيا espagnol. هي اللوبيا صار ولا صباح الخير اختي صباح الخير عليكم كاملين سليمة شويتر كاملين صباح الخير عليكم صباح الخير. اللوبيا Non, mais non. Pas espagnol non plus. وي بونجور حنوتي سليمة شويتر صباح Ah. الخير Et oui, اللوبيا اللوبيا بالاسبانيولية سي كوا اللوبيا زادوا لها غير الأ oh là là, excuse-moi, j'ai des travaux dessus de chez moi. Putain, تقول لي تدخل Moi, c'était mon but de ce live de dire باللي عندنا beaucoup de dialectes en Algérie. Oui, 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 oui. كل طير يلغى بالغار. Ah bon, tu parlais de loubia, lentilles, c'est pareil. Ça vient de... Non, loubia, en espagnol, c'est alubia. Loubia, eh. J'ai dit la première fois quand j'étais en Turquie, leur cuisine et gâteaux, c'est des mêmes. Bien sûr, oui, oui. Méditerranée, n'oubliez pas. Alors, بين القبائل تختلف بينهم بين القبائلية تيزي وزو وبتايا وبني ورتيلان تختلف اللهجات. الأخ بيبو لا جو سي با مرا ولا راجل في ديزو avec moi. ديزات بيبو جو سي با C'est un garçon. سي ان غارسون مرحبا به مرحبا به وليدي أبا هذه ابني وريتال ما نعرفهاش أول مرة نسمع باللي في الجزائر كان منطقة سموها ابني جو سي با كوا تشوف الزلابية الشامية بالك كيما حنا نقولوا ولاد فلان توا ولاد صالح ولا ولاد لا لي فيلاج. اختلاف اللهجات والعادات والتقاليد واللبسات فوالا نو انا منطقات ما نعرفهمش في الجزائر مالوغو ما نعرفش Ben oui. ما نعرفش On apprend tous les jours. وين كان دي ريجون ما نعرفهمش الجزائر تاعنا باسكو باش على بالك pour visiter l'Algérie aidez-moi Il te faut, oui. Moi, j'ai fait un circuit. Aidez-moi. Moi, j'ai fait un circuit une fois de 15 jours. Je suis partie de Mostar jusqu'à la frontière tunisienne. Je suis descendue sur Biskra jusqu'à Ghardaïa. Je suis montée vers Tlemcen, Oran, et je suis rentrée. Donc, j'ai mis 15 jours en voiture. Hein. وكون نقول لك باللي حاجه انا عرفت انا هذه من بون لي زوريجين تاع مي زونفون وي قبايل كاين القبايل الحضراء وقبايل النيغاس يعني في الجزائر وي تخطر لك على راسك انت في بالك كيف تخطر لك في راسك انت باللي عندنا قبايل الحضراء وقبايل النيغاس Ah, ça, je sais pas ce que c'est exactement. Franchement. القبايل اللي معانا هنايا يعرفها Ah, tu vois. Beni Wothin, la petite Kabylie se trouve dans la wilaya de Sète. Ah, marhaba bihom. C'est pour ça que nous disons que les Jazaïrs, nous ne connaissons pas. Non, mais... Ça peut être différent d'un village à autre. Voilà. Ouais. Il faut prendre le temps pour visiter l'Algérie, mais c'est immense. Après, c'est bien, quoi. C'est pour ça qu'on a Madabine, non? Il y a la petite Kabylie et la grande Kabylie. Non. Lili. Les gens, المناطق تاع جيجل الميلية ميلا هذوك كاين مناطق اللي فيهم القبائل الحضراء وصحاب جيجل يكونوا يعرفوها
يقولهم قبل الحضرة دايوغ يتفاهموا بالهضرة يتفاهموا تاع كيما نقولوا كاين لهجات يعني ينطقوهم كيف Ah, ouais, c'est leur فاهم dialecte. Voilà. فوالا اكزاكتومون Ouais. et c'est ça qui est bien. بونجور سي ما في بونجور ما في بونجور صباح Moi, الخير عليكم صباح الخير عليكم كاملين صباح الخير عليكم كاملين ouais. Moi, c'est très enrichissant, l'Algérie. Ah oui, La chose, à la... Minamanou, l'Algérie, c'est un continent. Exactement. Voilà. Alors, ben, باش نهضروا على البلاد مالغري راني عايشة هنايا 33 ans بلادي ما نعرفهاش. Ah, moi, je connais quand même. Hein. هيدا هي شو ما C'est vivant. هي. Moi, je connais, chauffé. T'as vu ici en France, quand tu veux éviter les bouchons, tu prends les petits raccourcis et tout, et tout, et tout. Oui, oui. En Algérie, j'ai appris à faire des petits raccourcis. Je me suis trouvée dans des endroits, tu as des mètres à terre. Tu vois ce que je veux dire? Oui, Ma oui. fille, j'ai assumé, hein, ما نكذبش عليك. Wallah, je connais, non, non. Alhamdoulilah. Et à l'époque, Non, mais il n'y avait pas de pancarte. Gigi, en 2007, je ne voulais pas prendre l'autoroute. Quand on a Oui, l'autoroute, on ne sait jamais, je suis avec mes enfants. Si je prends l'autoroute, on est en panne, là, on ne sait jamais. J'ai pris oui. la route nationale, Ah, malheur. de Mascara jusqu'à Constantine. نقدر نقول لك باللي j'ai visité كاع les régions تاع العراق. Oui, tu passes par les villes. Ça c'est l'ancienne route. Elle est à Oui, Alger. c'était en 2007. قعدت نقول مونتوني نيت انا مانيش حيه ما Mais oui, رانيش حيه. mais Il y a c'est beau des le endroits, j'ai vu, j'étais يعني مخلوعه كيما نقولوا احنا بالدار Non, تاعنا. non, mais c'est vrai, je te crois, c'est vrai. Après, bon, l'autoroute, c'est monotone, moi, je trouve. C'est bien de prendre les anciennes routes. Mais malheureusement, Ah, elles sont mal écoute-moi, le Rina, pour le moment, elle est en plein travail. Et puis, le Delta تاعنا ما تعرفناش بشيء. D'ailleurs, elle parle l'arabe. Dans le téléphone. C'est le dernier téléphone. Bonjour Salhia, bonjour tout le monde. Bonjour Lila, tout le monde. قال لي تحكوا لينا صباح الخير عليكم. نهار Voilà. الخير وصباح النور De نهار toute façon, je vais laisser mon téléphone. Je vais laisser mon live enregistré. Comme ça, il va être écouté par d'autres. ما قدروش يدخلوا. إن شاء الله. Voilà, Merci. c'est bon. J'espère que ça va pas te déranger. إن شاء الله. سلامة. بسلامة حنوتي, merci beaucoup, c'est un plaisir pour moi. Ah, il est partagé, ma chérie, il est partagé. نعيشك, merci beaucoup, merci beaucoup. أي سلامة. نهارك عاد. مبروك, عايش أختي. الأخت بني ولد. Attends, نسمع الخو هذا اللي يكتب. Attends, voir, parce que je ne le connais pas هذا البلاد. معروفة تاريخها لأنهم معروفين بالمرابطين والأولياء الصالحين. شوف الأخ فيفو جو سي با راك معايا خويا. في كل ولاية عندها المرابطين والأولياء الصالحين. ماشي غير المنطقة هذه، في كل المناطق. C'est question de temps. La perle jade. J'ai pas compris ce que tu voulais dire par le. Ma femme, voilà. Attends, je vais lire un petit peu. Après, je quitte mon live. On a parlé un peu de tout et de rien. Selma Sbalkher, tu es toujours. Merci, Lila. Merci à toi aussi, Hanonti. Merci. Bonjour, Selma. Merci, merci, Lila. Merci, hein, pour quand même, petits commentaires. Les. عاونتيني بيهم. Merci beaucoup. Merci beaucoup, Hanonti. Voilà les filles, voilà. Aujourd'hui, c'était mon live, c'était sur les لهجات تاع الجزائر. الجزائر تاعنا اللي هي طويلة وعريضة وفيها beaucoup de choses qu'on ignore. Beaucoup. Et oui, c'est fini, ma chère. Oui, oui. Faut pas qu'il soit trop long parce que je le mets sur
ma chaîne YouTube. Sinon, تكرهوه. Alors, tu vas le regarder sur ma chaîne. Voilà. Et tu me fais un like. Ok, Selma? Je vois tout, hein? Je vous embrasse, les filles. À la prochaine, Inch'Allah. Peut-être le soir avec un autre sujet. Peut-être. On ne peut pas savoir. Wallah, c'est le plaisir est partagé, Hanounti. Wallah, l'Adim, le plaisir est partagé, Nina Nano. Et je te remercie beaucoup, beaucoup, beaucoup sur un commentaire dans un autre live. Merci beaucoup. مرات الأبيض الصالحين كاينين في جميع الأنحاء. Exactement, Hanounti. Exactement, de partout. De partout, de partout. De partout. أولياء الصالحين. حنا نعرف يعني في كل المناطق كما قالت الأخت وريدة فوالا. الحاج وهبة أريد أن ندير حاجة لامي حاج Rachida, je sais pas si elle va m'écouter. Bisous à Rachida. Ça sera fait, Hanounti, ça sera fait. Ok, il n'y a pas de problème. Je vous embrasse les filles et à la prochaine, Inch'Allah. Bisous. Bonjour.